اور انہیں ناظم پروفیسر اشرف مشکور صاحب نے تشریف کی ناظم صاحب جی ہاں کتاب دی وزیر ہے خدا دی وسطی سے مصنف عبد الرزاق زید صاحب بڑا او سے عبد الرزاق صاحب بزم بہار بھی سنگت کروڑ دے تحت ڈسٹرکٹ لیا خدا دی وسطی صحیح عبد الرزاق زید صاحب کی کتاب سنی کتاب ترقی وسیم دا تحفہ انہاں دی پذیر ہے آج بزم بہار دی طرف صحیح باقر باجی صاحب بنا سونا خان صاحب بنا شاگر کاشف صاحب بنا جن بندہ نچیز پرویز منیر بڑی مہربانی سے اور یہ کھڑے رہو اور ایویں ہی تو ایوارڈ دے سو صحیح کمر جعفری صاحب بنا اور صاحب بنا تجھے تے چھپے صحیح یونس مدار صاحب بنا اور صحیح ایوارڈ دے سو صحیح یونس مدار صاحب بنا ساکر زمانی صاحب بنا صحیح عبد الرزاق زید صاحب کو صحیح عبد الرزاق زید صاحب خدا دی وسطی کتاب دا ایوارڈ دے سو بزم بہار کروڑ دے طرفوں صحیح ڈسٹرکٹ لیا صحیح کشکوری ہاؤسز صحیح صدر بزم بہار باقر ماجد طرفوں صحیح ایوارڈ ہوسی خدا دی وسطی کتاب کی تے صحیح عبد الرزاق زید کو سے بڑی مہربانی شکریہ سے ٹھیک ہے سے اور